نیش خل ما کم نکد محمد زوار. هیچ بلای ما غم نکد محمد زوار. بس خلاص. چی بس؟ 1-2 ساعت وقتی پادشاهیش من، 1.5 ساعت یا نیم ساعت. همین لباسی که پوشید دیگه. دیگه باش محمد زوار چی و یک نه چی دیگه. زنده خو باشی. استاد صاحب، اذیت کردی، گله مله زیاد گرفتی یا نگرفتی؟ استاد صاحب ره یک رقم اذیت کدوم خو، همین شو تا صبح خو کدو نیشتم. از استاد صاحب سپاسگزاریم. واقعا چیزی که گفته یک ذره گپ مثلا حساب نشده. ما خوشحالیم در هر نگاهش. تشکر. من ممکن یک تصمیمایی داشته باشم که ما مثل برزانیا جان خلاص کنم. جان خلاص کنم. صحیح، صحیح، صحیح. ابو تو سلام، احترامات تقدیم. چیز دمی دمی کمر ششته، به نظرم یک چای دم. خوبیم، شکر خدا را. جورمند جوره؟ صحتمندی؟ اوقاتا خوشه؟ زنده باشی، تشکر. نه، چای کم نشده؟ چای نه، دوستای ما، ماخیلای یم بولم شه، ماما میشه. خب. اره، اینالی محمد جان. اره، ما خو می‌شناسم تو را خو. خورزه اینالی کسایی که نمی‌شناسه یک معرفی کنه بلدی شه. ما غلام حسین شفایی از قشمقام سعودچو. از قشمقام سعودچو. خوارزده سربلندی. علمیتو. نام مادر، نام بابا ما عبدالعلی، نام ماما خیلای ما کلبی حسن، غلام حسین، علی حسن، ابراهیم، غلام حسین. نام خود من از نام مامای خود. نام از من غلام حسین شفایی. تخلص شم شفایی دیگه. تخلص شفایی. چطور مراسم توی چی رقم بوده امروز؟ خوب، شکر دیگه، بسیار خوب مراسم بود، بسیار. خدا قدم شی نیک کنه، عروس و داماد را به پیری برسنه، وقت خوشی بیدیه. بسیار خوب بود. اینالی از دوران شما تا به حال نه، عروسی در او زمان سابق خوب بوده یا حال خوبه در نظرتون؟ نظری میاد راحتی شی حال خوبه. خب. در سابق شی بسیار با کیفیت بود. خب. بسیار خوب شی بود. غزل گوی بود، بسیار دمرسی بود، برادر از سوده می‌کرد. خیلی راحت، یعنی به جمع می‌رفتی. حالی شلوغ و پلوغ و غر و غور و بزن و تیز رفتو، ها؟ پیشکو پیشکو. آره، پیشکو پیشکو برادر جانی که موتر از ما گرنگ است، سوس بوگ بوتل کو. اینی در دیگه، اینا رواجا بسیار دادی خدا بود که نظر بی. باز خود تو چی رقم ده بله آس آورده عروس را؟ خودی؟ خودیم دیگه خدا کسی یتیم نکنه. آره. سرپرستم نداشتم. ها. خلاصه دیگه اسب بود، خدا رحمت کنه، به نام ملا خدارام خریدار از کاشی پتره. آره. اون بنده خدا اسب آورده دم خانم، از او خانه بر کرد به ای خانه بود. بین عاقل بود دوستی ما. خب، باز حال رواجای اسب بیخی خلاص شده؟ خلاص. اگه دنه بود شوقیم نمیره؟ نه، کاش شوقی می‌بردم، اون می‌دیدم. صحیح، صحیح. تو خیش هم هستی دیگه نه؟ تو یا نه؟ نه. خب. ما عاقلیم. خب، فقط از عاقل؟ عاقل، ها. برادری خانواری هم نیه دیگه. مو به نام سه بچه یاد می‌شیم. مو یک بچه یا یک بچه. امسال در منطقه شما او چه رقمه؟ آه، کویش نیه، خلاص. ها. صحیح، صحیح. خب، یگان شعر بلد یا نیستی؟ آه، شعر بلدیم. یک دانه شعر هم تو. یک دانه شخل مو کم نکرد محمد زوار بگیم که چیز کرد بگیم، مامای بگیم. خب، امی خیش رو دیگه. امی خیش رو. خب، شعر درباره خیش دیگه. آره، هیچ بلای مو غم نکرد محمد زوار. خب. دانه شخل مو کم نکرد؟ دانه شخل مو کم نکرد محمد زوار. هیچ بلای مو غم نکرد محمد زوار. بس خلاص. چی بس؟ 1-2 ساعت وقتی پادشاهیش من، 1.5 ساعت یا نیم ساعت. همین لباس که پوشید دیگه. دیگه باش محمد زوار چی و یک نه چی دیگه. زنده خو باشی. زنده باشی. محمد زوار امروز هم مال سر نیه. گفتم بوله، بوله هم موشه نه؟ آره. اصلی بوله موشه. خب، خب. گفتم یک دونه چای بری که برنج خرمجی تیر کنم، تیر نمیشه. برو در افتاو چای بخور. در افتاو. یعنی که محمد زوار چی کنی دیگه. آره، آره. او زنده باشه. انشالله که 300 سال دیگه هم زنده باشی، همی دل شاد داشته باشی کاکای. دیگه اما تو لبایت همیشه در خنده باشه. سلامت باشی. زنده باشی. تشکر. زنده باشی، زنده باشی. سلام عزیز دل. جان جوره؟ طبیعت مبیعت چطوره؟ صحتمندی؟ الهی شکر. زنده باشی. امونجه ساز شو، نه ما پس باز بریم. نه، ما خو درم بیاجان قنجقه جور پرسانی کنم. خب، چطور هستی؟ تبریک باشه. سلامت باشی. زنده باشی. دختر جان. از شما مسائل و دوربین و همه چیز بازم تبریک باشه. الهی زنده باشی. امروز خیلی همو تو کپ تو گل می‌خوانه. والله این که ما میشه رقم خوارزده مامای دیشتشم دیگه در ما هیچ اصلا زوری کس در من نمیشه. زنده باشی، قربونه. ما پشتبان زیاد دارم، نه؟ آره، آره. اونو خوبه دیگه. آفرین، مامای زیاد داره. یعنی اصلا کل، آره، کل خویش الان بیا پالوی خویش دیگه ایستا شو. وسط اینالی معرفی می‌کنید خود خوره هردویشم. قدم اول. محمد علی. خب. از تبرنک میرداد. آره. شاید برادرها تکمیلا من بشناسن. آفرین. بازم قد استاد صاحب که استاد علیم میشه از قشمقام. آره. با توافق رسیدیم، خویش شدیم. ماشاءالله. دختر دیدم بخشش، امروز هم مراسم هم زیه. آره، آره. الحمدلله کامیاب و پیروز باشه. و دو طرف را میته دعا کنیم که انجا پنجه کنه، خونده چهار پنج بچه کنه. ماشاءالله. وسط آفرین، یعنی خوب بود، شام خوب محفل گرم داشتین، امروز هم که خوبه. آره، برکت دعای استاد صاحب باشه دیگه. خوب از عزیز باید هم فرق منه. مراسم به مراسم خیلی فرق منه. آفرین. مراسم هایی هست که یک مقدار آدم با چی رقم بگیم که مثلا به جدی گرفته میشه. پرشور گرفته میشه بازی. یک مراسم هست بسیار به خوشحالی گرفته میشه. تازه دو طرف باید به رقم خوشحال باشه. آفرین. که برای از این نظر که ما این بار در هوا پرواز می‌کنیم. ما الحمدلله در این مراسم بسیار خوشحالیم، خیلی هم خوشحالیم. هوش کدوم ما، شما هوش کدوم اینجا. شب و روز و همه کارا رو به نظر در به خوشی پیش می‌بریم الحمدلله. زنده باش. اینال خویش تر نوبت در تو هم ده، خود تو معرفی بله دوستا. تشکر، زنده باشیم. من عبدالعلیم هستم از منطقه سبزچوب، قریه قاشمقام. من به استاد صاحب خوشبخت هستم که استاد صاحب برای خویش پیدا کردم. بسیار آدم مهربان، آدم بسیار شاد، آدم بسیار پرتلاش و پرکار. بسیار خوشبخت هستم من. زنده باشی. خوشی از این خویشاوندی. سلامت باشی. خو اینال خویش صاحب راستی استاد صاحب اذیت کردی، گله مله زیاد گرفتی یا نگرفتی؟ استاد صاحب را یک رقم اذیت کردم خو، همی شاته صبح خاکدو نیشتم. فقط وی گفتم من یک، ما گفتم کمه. خب، به هر صورت آخرش در توافق رسیدیم خو. آره. نه دیگه، او قدر اذیت نمی‌کنم. کمه. کمه. صحیح. ما می جور که موشک اذیت کنیم. صحیح، صحیح. خو دوستی همیشه پول و چیزا نمیشه. همیشه کلام. همه چیز ما در اختیار خودش اشتم. ما توقعی بسیار بالا. خرج مرج چه رقم؟ خرج به اندازه که بزن همین مردم راضی شنه. خب، هدف رضایت مردم دیگه. فقط همین خرج مردم. یا نه باور که یک پول هم نیست. باز مردم چی رقم؟ خرج زیاد نمی‌گیره تو ده اینجا منطقه شما؟ منطقه ما زیاد می‌گیره، ما زیاد چیز داریم، نفوس زیاد. نفوس زیاد. خود بلد دیگه، از خانه آقای زحمتکش تا مثلا یک تعداد همی خوجلی هم هستن. باز خانه زیاد. آره. خب، صحیح، خوبه که نه خویش اذیت نکردی. چطور خویش اذیت نکردی راستی نه تو؟ نه، من از استاد صاحب سپاسگزاریم. واقعا چیزی که گفته هم یک ذره گپ مثلا حساب نشده. ما خوشحالیم در هر نگاهش. به این مسئله مثلا نیاز نیست که من صحبت کنم. اینقدر راضی هستم بسیار زیاد. راجع در مسئله که اون شما من خرج کوتاه کردیم، مصرف ها رو حساب کردیم، اینا روی سنجش. ما تازه اگر بگیم یک کمکی زیاده روی کردم، آدم از حق تیر نشنه. مثلا ما 20 نفر گفتم، از قبل از کم 100 نفر ما آمده بودن. از 20 نفر تا 100 نفر تفاوت کاره خیلی زیاده. باز استاد صاحب آمادگی داشته دیگه. خب، ما یک قبلا برش زنگ زدم که استاد صاحب، همین برنامه 20 نفری خلاص شد رفت. همین بر ناوگله برد دیگه. گفت کجا رو برم؟ گفتم هر جا که دل برو دیگه. اون هم 10 تا 100 نفر بیگاه بود، یاد کن ماشاءالله خود منگر. آره، نه، محفل خیلی خوبیه، خیلی محفل منظم، گرم و همون خیلی عالیه. اصلا در حساب گمبزی زده دیگه در نظر حرف اول رو می‌زنه، نه؟ که در کل جای گمبزی هایی که زده معروفه تا بالا. تشکر ماما رضا. گوش که الحمدلله بازم استاد صاحب هم این خو، باز هم شغلت؟ هم شغل. استاد صاحب هم میگه شغل از ما بلده. ما حتی چند روز پیش راست ما مور سیلت نکردم، یک جای زمین کی گفت استاد ما بهار میشه. این کار خود از من. ماشاءالله، ماشاءالله. صحیح. خب، باز پالوی مردم هم مایی، پالوی شما هم مایی اونجی. مایی بخیره. در آخر پیام گفتنی خو بگو بلده دوستا. اونا پیامیه که بعضا از دیگه خوب زیاد که تو دزینی بود در خوبه نه؟ آره. ما زیاد هم گفته، بازم به هر صورت همی پیام یه که برادرای عزیز، حالا هر کسی که باشه در سطح جاغوری، بالخصوص مو مردم، برادران عزیز، یعنی تلاش مونیم که یک مقدار کالاهای را بسیار به خوبی، ارزانتر، مصرف کمتر، سالا برادر جان از قیمتی هست، خوشحالی هست، بیکاری ها هست. این تلاش از این مردم باید باشه، همی خویش دوستی خو مقدار اقتصادی بگیرن، کمک خوبتر بگیرن که زور مردم بیر زده میشه. فقط این آرزو در کل مردم میگم. زنده باشه خیر، تشکر. ما ممکن یک تصمیمایی داشته باشم که ما مثل برزانیا جان خلاص کنم. جان خلاص کنم. صحیح، صحیح، صحیح. زنده باش خیر صاحب. خیر صاحب، شما چی پیام گفتنی دارید؟ من پیام خاصی ندارم. از شما بالخصوص تشکری بسیار زیاد می‌کنم که حالا تو گفتی که ما رفیق نجیب جان هستم، بس خودت هم که نجیبی، من هم نجیب نام رو بسیار دوست دارم. زنده باش، تشکر. بسیار زیاد. من تشکر اینم از خودت که اینقدر زحمت کشیده، همکاری کردی، از ما این کارا رو زحمت کشیده، تا شو تا ساعت 12، 1 بجه شو زحمت کشیده. ما بسیار خوشحال میشیم. زنده باشید، تشکر. ممنون شما. سلامت باشید، تشکر. باش، سعی کنیم که آشپز خیلی دیگه کده. لالا، تو چطوری؟ جان مند جور، صحتمندی و خدا خوشه، بخیری، زنده باشی، قربانت، تشکر. لالا، چطوری؟ جان مند جور، صحتمندی، بخیری؟ آشپز صاحب خوبی، بخیر، سلامتی؟ یار زنده باشی. چی یک برنج دم کده، ماشاءالله، عالی، عالی. نه، شما خوبین؟ بخیر، سلامتین، بخیر. کمک آشپزی یا آشپز اصلی؟ آشپز کیه اینجا؟ اوه، صحیح، صحیح. اصلا عالیه کار شما. خدا. با شما این برنج از نزدیکتر هم بگم. اینه. خیلی عالی دم کده. تو چطور لالا جان؟ جوری، بخیر، صحتمندی؟ زنده باشی، تشکر. چطور هستی؟ او نان خورده؟ خلاص، نوش جان، نوش جان.